پروفیسر خیام ثنایا کہ بئیت وتی شعرا بوانیت۔ پروفیسر خیام ثنا۔ سلام لیاری ءِ برات گوار۔ سر، منی یک مسئلہ استے۔ من گندگ ءَ کرسچن یا پنجابی لیگ ءَ۔ مادری زبان بلوچی ءِ، شاعری اردو ءَ کناں۔ چونکہ اے دیوان واجہ قاضی ءِ نام ءَ، صرف یک جملہ یا یک گپے گوشاں، پدا وتی یک چیزے گوشاں۔ منی خیال ءَ یک مزنیں ایوارڈے پہ مبارک ءَ کہ منی لاہور ءِ لہتے سنگت ات، ثانی سید جوانی ءِ ذات احمد ات، دو سے سنگت دگہ است اتاں۔ ما اودا کیچ ءَ کہ شتے اور کیچ ءَ چہ پدا مبارک گوشی من بھی گوادر ءَ کایاں گوں۔ ما کہ اودا گوادر ءَ شتے تو ہر وڑے کلینرے یا ڈول والے یا پنڈوکے یا جنینے یا مردینے، گونڈینے، مزنینے، درست مبارک ءَ پجہ کاراں۔ تو احمد عطا من گوشی کہ یار، اے مردارا تئی بلوچستان ءِ موچی، حجام، زالبول، پنڈوک درو پجہ کاراں۔ لیکن اگر تو لاہور ءَ بیا، یک وانندہ مردمے ءَ را بگو علامہ اقبال کئیں، کسے نہ زان۔ تو منی خیال ءَ مزن ایوارڈے پہ مبارک ءَ۔ تو شمئے اجازت ءَ، من پیسر اوست کہ من اردو ءَ گوشاں، اجازت ہے سر؟ کہ ہوائیں مٹھی میں بند کر کے پرندے گنتے ہو راز کیا ہے؟ ہوائیں مٹھی میں بند کر کے پرندے گنتے ہو راز کیا ہے؟ فلک کی ٹہنی پہ ہے پھدکتا، یہ کونج ہے یا ہے باز کیا ہے؟ ہوائیں مٹھی میں بند کر کے پرندے گنتے ہو راز کیا ہے؟ فلک کی ٹہنی پہ ہے پھدکتا، یہ کونج ہے یا ہے باز کیا ہے؟ میں جانتا بھی نہ تھا کہ قبلہ ہے کس طرف اور کیا ہے کعبہ۔ میں جانتا بھی نہ تھا کہ قبلہ ہے کس طرف اور کیا ہے کعبہ۔ تمہیں جو دیکھا تو جھک گیا سر، میں تب یہ جانا نماز کیا ہے۔ شکریہ۔ میں جانتا بھی نہ تھا کہ قبلہ ہے کس طرف اور کیا ہے کعبہ، تمہیں جو دیکھا تو جھک گیا سر، میں تب یہ سمجھا نماز کیا ہے۔ ہے ساتھ چلنا تو شوق سے چل، جو چھوڑ جانا ہے وہ ہے رستہ۔ جو ساتھ چلنا ہے شوق سے چل، جو چھوڑ جانا ہے وہ ہے رستہ۔ ہیں کیوں تیرے سو طرح کے نخرے، بہانے ہر روز ناز کیا ہے؟ نہ آشنا چنگ و بربطوں سے، نہ آشنا چنگ و بربطوں سے، میں دور گیتوں کی قربتوں سے۔ نہ آشنا چنگ و بربطوں سے، میں دور گیتوں کی قربتوں سے۔ تمہارے ہونٹوں پہ لفظ ناچے، میں تب یہ سمجھا کہ ساز کیا ہے۔ شکریہ، شکریہ۔ نہ آشنا چنگ و بربطوں سے، میں دور گیتوں کی قربتوں سے۔ تمہارے ہونٹوں پہ لفظ ناچے، میں تب یہ سمجھا کہ ساز کیا ہے۔ ہمیں سے قصے سنو فرعون کے، ہمیں سے عیسیٰ کی داستانیں۔ ہمیں سے قصے سنو فرعون کے، ہمیں سے عیسیٰ کی داستانیں۔ ہمیں سے پوچھو ہے کون محمود، ہمیں سے جانو ایاز کیا ہے۔ شکریہ۔